بلغوا ذي كف يده ما سلامي، وصلوها بن عباد رمز الشهامة، عبده الخالق له أكثر من وسامي، بالكرم والمعرفة رافع مقامه، شيخ لا ناديت له يا ابن الكرامي، ما تأخر لا بدا سوى علامة، بن عباد اللي له في بالتزامي، بالأخوة لين ما يوم القيامة، يستحق الجيد له كل احترامي، لعبد الخالق وجب منه احترامه، كم مواقف كان بالخط الأمامي، مسند الذيبان لتعثر أمامه، يا رسولي فوق إب ورد التهامي، يا رسولي من قفا قصر اليمامة. المستمع الكريم، قصيدة مهداة من الشاعر المعروف أكرم الهردي، مهداة للشيخ عبد الخالق عباد، وهي تعبر عن صدق المخوة واحترامه لشخصه الكريم، وكما تعبر عن مواقفها الكبيرة، والقصيدة تحكي وتعبر بما فيها. أداء عزف العود أبو دريس دارس عبد الله، وتسجيلات أبو دريس الجمهورية اليمنية. بلغوا ذي كفو يده مع سلامي، وصلوها بن عباد رمز الشهامة، عبده الخالق لها كثر من وسامي، بالكرم والمعرفة رافع مقامه، عبده الخالق لها كثر من وسامي، بالكرم والمعرفة رافع مقامه، شيخ لا ناديت له ابن الكرام، ما تأخر لا بدا سوى علامه. الخالق لها كثر من وسامي، بالكرم والمعرفة رافع مقامه، شيخ لا ناديت له ابن الكرام، ما تأخر لبدا سوى علامة، بن عباد اللي له في بالتزامي، بالأخوة لين ما يوم القيامة. بن عباد اللي له في بالتزامي، بالأخوة لين ما يوم القيامة، يستحق الجيد له كل احترامي، عبد الخالق واجب منه احترامه، يستحق الجيد له كل احترامي، عبد الخالق واجب منه احترامه، كم مواقف كان بالخط الأمامي، مسند الذيبان لا تعثر أمامه. ونعم. يستحق الجيد له كل احترامي، لعبد الخالق واجب منه احترامه، كم مواقف كان بالخط الأمامي، مسند الذيبان لا تعثر أمامه، يا رسولي فوق إب التهامي، يا رسولي من قفا قصر اليمامة. يا رسولي فوق إب ورض التهامي، يا رسولي من قفا قصر اليمامة، وصل المرسول عبر عن كلامي، لقد أمريكا أو توصل بالسلامة، وصل المرسول عبر عن كلامي، لقد أمريكا أو توصل بالسلامة، سلمه لا يد مرفوع المقامي، ولا هنا نفتخر في كل هامة. نعم. سلمه لا يد مرفوع المقامي، ولا هنا نفتخر في كل هامة، ختمها ما هل من بعد الغمام، وزنها وسقابها صحراء تهامه. ختمها ما هل من بعد الغمام، وزنها وسقابها صحراء تهامه. سعد من صلى على طه الهمام، عد من صلى وسبح في مقامه. عد ما صلى وسبح في مقامه، عد من صلى وسبح في مقامه، عد من صلى وسبح في مقامه.